السلام علیکم ورکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دعا ہے کہ اللہ پاک تہاکوں شاد تے آباد رکھے۔ میں تہاݙا بھرا علی کھوسہ اور تساں ݙیہدے پئے وے سرائیکی ٹی وی۔ سنگت، سوات اچ سویر وی بارش ہئی تے کل وی بارش ہئی، رات وی بارش ہئی تے ہݨ رات آنا ستے ہیں تے ہݨ ول نویں پوائنٹ تے اساں نکلسوں۔ باقی سنگت ساتھ ناشتہ بݨدا پئے، ہݨ اساں کپڑے چینج کیتے ہن، دھاتے سے تے او ول تہاکوں دوست وی ݙکھا ݙیواں۔ اے ویڈیو میں چھوٹا جیہا بݨیندا پیا، اتھے ہی سٹ چھوڑیساں یوٹیوب تے۔ باقی جیڑھے ویڈیو میرے آسن او بعد ایڈٹ کر کے ول پیسوں۔ تے او ول اے ہے ٻاہر دا نظارہ۔ سنگت ساتھ کم تے لڳیا ہوئے۔ میں کہ چھوٹا جیہا کلپ سٹ چھوڑوں، دوستیں کوں ݙکھا ݙیو۔ جوان لڳے پن، سامان بݨدا پئے۔ دوستو، باقی نظارے انشاءاللہ آسن تے جیڑھے ٻئے پوائنٹ تے نکلسوں۔ زاہد بھائی، اور اے وی ساݙے دوست ہن تے جنہاں دا نام زاہد اقبال ہے، زاہد ولاگ انہاں دا یوٹیوب چینل ہے۔ تے اے وی اساں دے گھر کم کریندے تے یوٹیوب تے ویڈیو بݨیندے۔ اے وی ساݙے نال ہوندے جیڑھے جیڑھے پوائنٹ تے اساں ویندے ہیں تے ایندے ویڈیو تساں لازم ݙیکھسو۔ تے باقی سنگت ساتھ اندر ہے۔ تو کا ݙیکھݨ یار، ٻاہر ہی نکل۔ اچھا یار، اتھاں کھماݨی دے باغ ہن، کوشش کریسوں کہ کہیں باغ تے کھڑسوں اساں تے او پوائنٹ ݙکھیسوں جو کہ اتھائیں وائٹ کڑاہی بݨیسوں اساں، ول اتھائیں کھاݨا شاݨا تے چوری چوری۔ سو تو کیا کریندے پئے؟ عبدالحمید، کیا کریندے پئے؟ ٹھیک ہے دوستو، ملاقات تھیسی انشاءاللہ، ولا پچھے ویڈیو ایڈیٹنگ کر کے ولا پیسوں۔ لیکن اے چھوٹی جی کلپ ہے، میں کہ دوستو ݙکھا ݙیواں۔ تے مزید اڳتے ڄلدے پئے، نظارے اݙاہیں ہن، اے ہوٹل تے ہاسے اساں۔ ویڈیو کوں لائک شیئر کریسو۔ اگر تساں پہلی دفعہ ساݙے چینل کوں جوائن کریندے پئے تے چینل کوں سبسکرائب کر کے نال ہی بیل آئیکن ضرور پریس کریسو تاکہ میں جوں ہی ویڈیو اپلوڈ کراں انہاں دی نوٹیفکیشن تہاکوں ملدی رہے۔ اللہ حافظ۔